کنا ایلم آک، ایڑک، او دا شہید آتا خاہوت آک کہ بسنو، ننتو ہمراہ داری کرینو۔ دا غم ئنا حالت ٹی ہیت کرنگ حقیقتاً کبین ارے، انتئے کہ اینو نا احتجاجی دھرنا اسہ پرامن و احتجاجی دھرنا اس اسکہ، اور اونا تہٹی انتظامیہ ہیت کرنگ نا بجائے ہمو شروع آن ہی طاقت نا استعمال ءِ کرے۔ اور اونا طاقت نا استعمال دا ئس کہ او ننے پدی کننگ خواتوکہ، بلکہ ننے خلنگ خواہسکہ۔ اور نم اینو ہربو کہ کنا مونا 12 سال انگا نعمت اللہ نا لاش تخوک ءِ، اونا سینہ غا گولی خلکنو۔ کنا مون اٹی کنا ایلم حبیب بلوچ نا لاش تخوک ءِ کہ اودے بھی سینہ ٹی گولی خلکنو۔ گڑا داڑان ظاہر مریک کہ دا ریاست نا تہٹی بلوچ ءِ ہچو جاگہ اس اف۔ نہ تہنا فوج بلے دانا کل ادارہ غاک بلوچ کش جوڑ مسنو۔ اینو ننا و نما دا فرض ءِ کہ بلوچ نسل کشی نا پالیسی نا خلاف اسہ جاگہ مرین اور اسہ جاگہ مچ راجی مذمت ءِ تینا راجی شہید آتا خاطر آ مونی دینہ۔ دا غم ءِ ہربو، دا ڈکھ ءِ ہربو کہ اینو نن نم دا چار راہ کسر نا نیام اٹی تنیا تولوک ان۔ اور ریاست اور اونا فاشسٹ انگا فوج اوڑے توسنے کیکا خلنگ ءِ کہ اینو نن بلوچ آتے خلکن۔ دافتا بے غیرتی نا انتہا دادے کہ سول ہاسپٹل ءِ گھیرہ کرینو کہ اوڑے اخس کہ ٹپی ارے اوتے دتر ملے کہ اوڑے پین لاش تمر۔ دا دنو بے غیرت ءُ فوج اسے، داڑان غیرت نا، داڑان رحم ئنا ہچو امید اس اف۔ ولے بلوچ آتے لاش آتا تحفہ تننگ نا تروکا ریاست ءِ نن دا پیغام ایتنہ کہ نن نمے آن مدام نفرت کرون۔ نم قبضہ گیر ارے، نما اہل و عیال قبضہ گیر ءِ، نما کل ادارہ غاک قبضہ گیر ارے۔ اور بٹبو اخس کہ لاش بٹرے، لیکن نن خاموش مفرون۔ اینو نم ہربو، 6 گھنٹہ نم دا گلی کوچہ تیا نیاڑی تا رند آ نرارے، چنا تا رند آ نرارے، لیکن پدا ہم اینو نن اسہ جاگہ ان، پدا ہم اینو نن تینا ایلم تے ایسنک ہندا چار سڑک نا مونا۔ پدا نن تینا مخلوق ءِ پارینگن کہ ببو نن نم تینکہ انصاف کین۔ پگہ بلوچ یکجہتی کمیٹی نا نیمہ غان پورا بلوچستان آ شٹر ڈاؤن ہڑتال مرے۔ پورا بلوچستان تینا راجی شہید آتے کہ بش مرے۔ اور دا ریاست ءِ دا کلہو ایتک کہ اینو بلوچ سرزمین نا تہٹی نی وخت اس پرامن جدوجہد نا کسر تے بند کرینس، گڑا نے کہ ہم ہچو کسر اس داڑے بچپرو۔ اینو اونا وزیر اعلیٰ، اونا ڈی سی، اے سی، او کل توسنو اینو بیانیہ تیر گواری ٹی ننا ایلم تے شہید کرے۔ دا دیک عاقبت آک نن کہ تخوکو۔ دا پارہ کہ بلوچ تینا نسل کشی نا خلاف خاموش مرے۔ ہندن نن ہر بلوچ نا اراغا کان، اور اراغا کان، اوتا نرینہ تے دین، اوتا نیاڑی تے بے حرمت کین اور بلوچ اونا بدلہ غا خاموش مرے، ہچ پا۔ گڑا داسہ ننا و نما دوٹی ءِ کہ تینا بے شرفی نا مونا نن خاموش مرینہ یا مونی دا ہیت ءِ دینہ۔ کنا نما کل ایلم تیان خواست ءِ کہ دا دھرنا داڑے جاری ءِ۔ کنے سما ءِ نما تکلیف تا، دا رمضان نا تو اٹی نم تکلیف مریرے، لیکن پہہ مبو کہ رمضان دا ریاست نا عید اس الک ننکہ، نا روچہ اس الک ننکہ۔ اور غلامی نا تہٹی اسہ دے اس دنو اف کہ او ننے سکون ٹی الانے۔ گڑا دا جدوجہد ءِ مونی درنگ داسہ ننا و نما فرض ءِ۔ اور دا دھرنا ہمو وخت اسکا چکو کہ دا وخت اسکا نن تینا شہید آتے کہ انصاف خواتنو۔ اور دا ریاست ءِ اوتے کلہو تلون۔ نعمت اللہ نا خاندان بھاز غریب ءُ خاندان اسے۔ اونا باوہ ءِ داسکا کہ خبر اف کہ اونا اسٹ انگا مار کہ داڑے مزدوری کے نوکری کے بسوسس و داڑے شہید کننگ مسنے۔ کنا ایلم حبیب اللہ نا ارا والاک توسنو، تابوت ءِ دورنگو کہ زندہ انگا ننا ایلم امر بسک داڑے اور داسہ دن مسنے۔ گڑا ہربو بلوچ آک، دا ننا غم ءِ، دا ننا درد ءِ۔ او تینا تے کہ مچ ایلو ءِ پھیلائفک کہ کنا بے گناہ تے خلکنرے، لیکن داڑے دا آؤ پاکار نن و نم دا ریاست و اونا ادارہ تا مونا پاش کرین۔ نما بھاز بھاز منت وار۔ ننا سنگت آک سول ہاسپٹل نا تہٹی ہمو ٹپی تتو اوار تولوکو اور اوڑے مذمت۔ کرنگو اور داڑے نن دا ارا شہید نا لاش اتو تولوک ان۔ کنے امید ءِ کہ سریاب نا کنا ایلم آک، ایڑک اور کوئٹہ نا ایڑک ایلم آک ضرور دا دھرنا غا برور، شرکت کرور۔ انتئے کہ دا دھرنا دا شہید آتا انصاف کن ءِ، دا دھرنا ہر ہمو بلوچ کن ءِ کہ او تینا حق اکن ہیت کیکک اور ہمو حق انا ہیت ءِ کننگ نا بنا ٹی اودے تیرگواری کننگ مریک اور خلنگ کسفنگ مریک۔ اگر اینو نن خاموش مسن، یقین کبو، تابوت آک کم تمور اور ننا شہید آک بھاز مرور۔ گڑا اینو ننے نمے حبیب اللہ 4 گھنٹہ مست ننا نما نیام آ سلوکو ورنا اس اسکہ، لیکن 4 گھنٹہ نا تہٹی او ہندن